ایں ویلے میں موجود ہاں سندیلہ شریف دربار تے۔ اے تہاکوں ݙسدی پئی ہوسی۔ تے تہاکوں ایں ویلے ہݨ سندیلہ شریف دا ماحول ݙکھینداں، میلہ وغیرہ وی ݙکھینداں، اوندے بعد اپݨا دربار شریف تے قوالیاں وی لڳیاں پئن، او وی ݙکھینداں۔ اے ساݙے پیارے دوست محمد جمشید خان مریدانی صاحب۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تہاݙی خیر ہے۔ اے میرے کلاس فیلو ہن، اوہی بچپن دے، 8 تک کلاس ہکی ہے، ہے نا؟ بالکل۔ یار، تساں اپݨا ناں ݙس گھنو۔ میرا ناں عدنان ہے۔ محمد عدنان، کون کنوں؟ میکوں تاں پتہ ہے، انہیں کوں پتہ کائنی۔ اے پہلوان، ساݙی سندیلہ شریف دی پہچان۔ کیا حال مارکا، ٹھیک ہو؟ فٹ ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تیری خیر رکھے۔ اپݨا ناں آپ ݙس۔ اللہ بخش۔ اللہ بخش مریدانی، ساݙی وستی دا فخر، ساݙی جان۔ ماشاءاللہ، ہر سال اے وزن چیندن، 4 مݨ دا وزن اے چیندن۔ ٹھیک ہے نا، ایں سال وی تیاری ہے پئی؟ ماشاءاللہ، تیاری ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایں سال وی تیاری ہے پئی۔ انشاءاللہ کل نہ پرسوں والے ݙینہہ اتھاں وزن وی چیسن، ٹھیک ہے نا؟ ریت دے بورے چوسن، پتھر چوسن، اور اوندے بعد ٻیا کیا چودی ہے؟ بیٹا۔ ہاں، گسنی وغیرہ وی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ سارے دوستیں کوں دعوت ݙیندوں ہک وار ول، یکے دوست آؤ سندیلہ شریف تے میلے تے، انشاءاللہ چس چو، انجوائے کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وی آئی پی ولاگ۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، فٹ ہو؟ وی آئی پی ولاگ آہدن جی، آپ کیسے ہو؟ الحمدللہ بالکل ٹھیک، بس آپ کی دعا چاہیے۔ جی جی بھائی جان، میں ڈیرہ غازی خان کی تحصیل کوٹ چھٹہ کی بستی سندیلہ شریف سے ہوں، ٹھیک ہے نا؟ اس کے بعد پلیز ہیلپ می۔ جی جی بھائی جان، کیسی ہیلپ کروں، آپ بتاؤ۔ سب دوست یار کمنٹ کرو، کمنٹ، کمنٹ، ہے نا؟ یہ دیکھو سامنے قوالی لگی ہوئی ہے بھائی جان، آپ کو قوالی بھی سناتا ہوں۔ ادھر لنگر چل رہا ہے، دیکھو، ٹھیک ہے نا؟ کنال، لنگر بعد ݙکھاویں، ذرا اے قوالی سݨائیں۔ او جلدو۔ آئیے، ابھی ہم آپ کو سناتے ہیں قوالی۔ ہم آپ کو دکھاتے ہیں، سناتے ہیں۔ واہ۔ ماواں توں ودھ کے ماواں ہن۔ ماواں توں ودھ کے۔ کیونکہ پہلا ݙینہہ ہے تاں ایں وجہ نال عوام گھٹ ہے، ٻہوں گھٹ ہے۔ انشاءاللہ شام کنے عوام حد کنے زیادہ آویسی، ٹھیک ہے نا؟ ݙیکھو سارے جہان اندر ساوے روزے دی چھاں تھئی چھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وی آئی پی ولاگ بھائی، میں آپ کو بتاتا ہوں، بس تھوڑا سا انتظار کریں آپ، یہ لائیو سناتا ہوں، تھوڑی سی قوالی سنا کے پھر آپ کو بتاتا ہوں سبسکرائبر اور واچ ٹائم کے بارے میں۔ سنیل حسین۔ یوٹیوب تے لائیو چلی ڳئے۔ چینل ہے۔ تیرا نام؟ میرا نام عبدالغفار ہے، چینل دا نام ہے سرائیکی روݨق۔ خصوصی طور نمبر لکھ گھنو۔ زبان فارس ہے۔ جی، جی۔ 0321 407 7407۔ جی، جی، لائیو چلدی پئی ہے۔ ضرور کروا ݙیسوں۔ ہزار جان گرامی فدا۔ واٹس ایپ نمبر تے لڳے، سوال نمبر اے۔ سن کر علی کا نام آیا ہوں دور سے، کشتی میری کو بھر دو محمد کے نور سے۔ تن پر علی علی، زباں پر علی علی۔ مر جاؤں تو کفن پر لکھنا علی۔ بی ایس ماسٹر الحمدللہ کلیئر کر ڳئے۔ والد صاحب 2 سال پہلے وفات کر ڳئے۔ دل دی دوا علی، دل دا سکون محمد۔ ہک بھائی ہے، چھٹی ہے۔ دل دی دوا علی، مشکل دے وچ پکارو، مشکل دے وچ اہل سنت جماعت نال ہی مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل کشا علی، دل دا سکون محمد۔ ساری خوش قسمتی ہے۔ دل دی دوا علی، دل دا سکون محمد، دل دی مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل کشا علی، دل دا سکون محمد، دل دی دوا علی، دل دا سکون محمد۔ نمبر سیو کر گھنو۔ دل دی دوا علی، مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل دے وچ پکارو، مشکل کشا علی۔ سبحان اللہ۔ دل دا سکون، دل دی دوا علی، دل دا سکون۔ تحفہ ہے کبریا دا، پیارا ہے مصطفیٰ دا، تحفہ پیارا ہے ٹھیک ہے جی، رابطہ کریں۔ جی، ہم ٹھیک ہے۔ جی، جی، الحمدللہ۔ جی، ہاں۔ جی۔ آؤ دوستو، ہݨ ڄلدے ہیں تہاکوں سندیلہ شریف دا میلہ ݙکھیندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ اللہ پاک ساری زندگی دی خیر کرے۔ ہاں۔ اے سئیں ٹوپیاں، اگر کوئی ٹوپی گھنݨ چاہے دوست، حافظ سلیم، حافظ سلیم میناز صاحب، جزاک اللہ بھیا۔ آؤ سئیں۔ اے سئیں دربار شریف the view تساں ݙیکھ سڳدو۔ محمد ندیم۔ میاں، میاں۔ انہاں دا سئیں ہک نواں ڈرامہ بݨایا سے جیڑھا انشاءاللہ ٻہوں جلدی آندا پئے۔ صحیح ڳالھ۔ ٹھیک ہے دوستو، ہݨ لائیو دا اینڈ نہ کروں۔ ٹھیک ہے دوستو، فی الحال گھندے اجازتاں، انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو۔ اللہ حافظ۔ اللہ حافظ کرو۔ اللہ حافظ۔